کوہ سلیمان پہاڑ چمن کسرانے۔ ووٹ گھنݨ تاں ٻہوں آسان ہے، کم کرݨ ٻہوں مشکل ہے۔ اتھوں دی عوام پریشان ہے، جلے بارشیں تھیندن خدا منوے ریسکیو نہیں آ سکدے۔ کوہ سلیمان پہاڑ چمن کسرانے علاقہ اصل کٹھے۔ ڈاکٹر غازی کئی تعارف دے محتاج نہیں۔ انہاں کوں کتنی مشکل دا سامنا ہے، اساں پوری تفصیل گھنسوں۔ دوستو، تساں ڈاکٹر صاحب دی زبانی سݨسو۔ ڈاکٹر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، ساکوں افسوس تاں اے ہے، اتھاں ہسپتال کونی، روڈ کونی، تعلیم کونی، پیوݨ دا پاݨی کونی، بجلی کونی، کوئی چیز کونی۔ صحیح ہے۔ کیا اپیل کریسو، کیا میسج ݙیسو؟ میں میسج اے ݙیوݨ چاہندا ہاں، اپݨے ایم این اے، ایم پی اے اور ڈی سی او ڈیرہ غازی خان، پی اے ڈیرہ غازی خان، سیکرٹری، چیف سیکرٹری، اپݨا سی ایم صاحب کوں کہ بھئی کوہ سلیمان ٻہوں پسماندہ علاقہ ہے، اینکوں پلیز مہربانی کرو، بنیادی ضروریات جتنے وی ہن او عنایت کرو، اور اوندے بعد جیڑھا ساݙا بنیادی ہک قسم دا ریڑھ دا ہڈی دا حیثیت رکھدے روڈ، اے روڈ فیز 2 کوں پکا کیتا ونڄے۔ اچھا، ہک چیز ݙسو ڈاکٹر صاحب، اگر اے رانچڑ روڈ بݨ ونڄے، جی۔ تاں بلوچستان دا سفر، روزگار، اے رونقاں، اے کتنا فائدہ تھیسی؟ اے سر تقریباً ایویں سمجھو 99% فائدہ تھیسی۔ پورے کوٹ قیصرانی کنے گھن کے، تونسے کنے گھن کے، مکمل یعنی کرکڑاں، موسیٰ خیل، جتنے دیہات وی آ ویندے رستے اچ، اے سارے کوں چنڳا بھلا فائدہ بارشیں تھیسی۔ سیزن اچ اتھاں سلائیڈنگ تھیندی ہے، کوئی رستے بند تھیندے، حادثے نہیں، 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 اے بہترین رستہ ہے، اے کاتکی آلی کار کوئی نہیں، اچھا۔ اتھاں سلائیڈنگ نہیں تھیندی، اگر ہک دفعہ پکا تھی ونڄے نا، بالکل زبردست ہے۔ اچھا۔ جی، جی۔ لیکن اساں جیلے آئے نا، تاں اساں جیلے اساں اتھاں تمن کسرانی داخل تھئے ہیں، خطرناک رستے ہن، موڑ خطرناک ہن۔ تے موٹر سائیکل نہ آ سڳدا، اساں موٹر سائیکل کھڑا کنے پیدل آئے ہیں۔ جی، جی۔ کیا میسج ݙیسو انتظامیہ کوں، سیاستداناں کوں؟ سر جی، میں میسج اے ݙیوݨ چاہندا کہ ہݨ تاں اپݨی مدد آپ دے تحت اساں بݨیندے پئے ہیں، لیکن اے مستقل حل کوئی نہیں۔ اے صرف اساں ایمرجنسی واسطے، خدا نخواستہ بیماری تھی ویندے یا خدا نخواستہ قضیہ بݨ ویندے یا ٻیا مسئلہ تھی ویندے، نانگیں دا مسئلہ تھی ویندے، ایں واسطے اساں اینکوں بحال کریندے پئے ہیں۔ ویکسین ہے نانگیں دی؟ نو، نو، ویکسین not available نہیں ہے۔ اچھا، خدا من ݙیوے، حادثہ تھیندے یا کوئی مریض کوں نیوݨا پوندے، عوام کوں کتنی پریشانی ہوندی ہے؟ او تے تساں آپ اندازہ لا سکدے ہو، جیویں تہاݙا تکیہ کلام ہے۔ محنت کر، محنت دا صلہ ڄاݨے، صلہ ڄاݨے، خدا ڄاݨے، بالکل۔ محنت کر۔ جا، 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 جا۔ باقی کشے کوئی نہیں، صحیح، کشے سارے کام کوریج کر۔ بالکل، بالکل، بالکل۔ اساں تہاݙا میسج حکومت تک، سیاستداناں تک، حکومت تک بس یا اساں ریکویسٹ کریندے ہیں سارے میڈیا والے کوں کہ پلیز مہربانی کرو، ساݙا میسج پہنچاؤ، سی ایم تک پہنچے، چیف سیکرٹری تک پہنچے، پی اے ڈیرہ غازی خان تک پہنچے، کمشنر ڈیرہ غازی خان تک پہنچے، جتنا وی تھی سکے ساݙے نال امداد کیتا ونڄے، کیونکہ اساں ہر قسم دے بنیادی سہولیات کنے محروم ہیں۔ کوئی حکومت دا نمائندہ یا سیاستدان نے کوئی بندہ آئے تھا؟ نہ، اللہ بچائے۔ کوئی امداد ݙتی نے؟ نہ، نہ، کچھ۔ اے عوام دا چندہ۔ اے عوام دا چندہ۔ عوام دا چندہ۔ جا، جا، عوام۔ کوئی سیاستدان نہیں آیا۔ کچھ، کچھ کوئی نہیں۔ ووٹ گھنݨ آسان، کم کرݨ مشکل۔ ڈاکٹر صاحب زبانی تاں سݨیے، ساکوں امید ہے حکومت، سیاستدان توجہ ݙیسن۔ اے وی عوام ہے، انہاں دے مسئلے ہوندن، انہاں دے ووٹ گھندے ہو، انہاں دے ووٹ گھن کے صوبائی اسمبلی وچ، قومی اسمبلی وچ ویندے ہو، وزیر بݨدے ہو، مشیر بݨدے ہو، تہاکوں 2-2 کروڑ دیاں گڈیاں ملن، کیا عوام کوں روڈ نہیں مل سکدے؟ اساں تونسے سفر کیتے، اساں جیڑھے اوکھے تھئے، ساکوں پتہ جیڑھے زندگی گزراندے پن، او کیویں کریندے پن۔ بنیادی مسئلہ ہسپتال، روڈ، تعلیم، پیوݨ دا صاف پاݨی، اے لوگ ندیاں دا پاݨی پیندے پن، بہت تکلیفاں جنم پیاں گھندن۔ ہتھ جوڑ کے درد منداں نال اپیل کریسوں، اگر ووٹ گھنݨ آندے ہو تاں ولا پیچھے ݙٹھا کرو۔ عوام دی مشکل تاں سݨ گھدی ہے، بس اللہ انہاں دی مدد رہنمائی کریسی۔